شاهه جي رسالي ۾ خوش آمديد. وڊيو آخر تڪ ڏسو جنهن ۾ آخر ۾ شاهه سرڪار جي وائي ٻڌائي وئي آهي. جيڪي منجھ جهان سو تاري تڳي تنهنجي جيڪي منجھ جهان سو تاري تڳي تنهنجي لطف جي لطيف چئي تو وٽ ڪمي ڪان عدل ڇٽان آئون نه ڪو ڦيرو ڪج فضل جو. ساري رات سبحان جاڳي جن ياد ڪيو، ان جي عبد لطيف چئي مٽي لڌو مان. ڪروڙين ڪن سلام آڳهه اچو ان جي. سيوا ڪر سمنڊ جي جت جر وهي ٿو جال. سئين وهن سير ۾ ماڻڪ موتي لال. جي ماسو جڙئي مال ته پوڄارا پر ٿئين. سي پوڄارا پر ٿيا، سمنڊ سيو جن. آندائون اميڪ مان، جتي جوواهرن. لڌائون لطيف ڇي، لائون مان لهرن. ڪانهي قيمت تن، ملهه مهانگو ان جو. سيو جن سبحان، وير نه وڙهي تن سين. توبهه جي تاثير سين، تري ويا طوفان. ڏئي توڪل تڪيو، آر لنگهيا آسان، ڪامل ڪشتي بان، وچ ۾ گڏين واهرو. ساري رات سبحان، سودو ڪن صاحب سين. ٻانهپ ڀري ٻيڙيون، هليا جوپ جوان. پاڻي پهلوان، لحظي منجهه لنگهي ويا. اي گت غواصن جيئن، سمنڊ سجهائون. پيهي منجهه پاتار جي ماڻڪ ماڻيائون، آڻي ڏنائون هيرو لال هٿن سين. اڇارا عميق جا گڏيا غواصن، جھريون جاڳي آيا ڪارونڀار ڪنن. سمنڊ سوجهي جن آڻي امل اولياء. ويا جي عميق ڏي منهن ڪائو ڏئي. تن سپون سوجهي ڪڍيون پاتارن پيئي، پسندا سيئي عمل انگڙين سين. آڏو چکڻ چاڙ منهنجي موج نه سهي مکڙيون. ميڙي مٽائن جو بيحد چاڙهيم بار. چوڻ چارو ناهه ڪو بديون بي شمار. ڪپر ڪارونڀار اڪارين احسان سين. ويرم لاهي ويهه، مٿي آر اوڙاهه جي، پسي پاڙي واريون، ڪجهه انديشو اي ها، ويندو نه پيسين ڏي، پتڻ هن پار مڻي. حقي ٻانهي ڇت ۾، ٻي سٽي صاحب، ڪڍي انهي ڪن مان، اي آگهي جو عجب، اي سائين جو سبب، جيئن ٻڌا اوڪاري ٻار مان. حقي ٻانهي چت ۾، ٻي جا ڪري الله. پاڻي وجهي ڪن ۾، پاڻي اڪاري اوڙاهه. تنهن واحد ڪي واهه، جو ستڙ سڀئي ڪري. آخر ۾ وائي. سهسين شڪرانا ڪروڙين ڀال ڪريم جا. حمد چئج حڪيم کي، جور هڻي جانا. تو ڏيکاري تو ڌڻي باطن جا بانا، متان مرد ويسارين صاحب جو تنا. دوست رکي دل ۾ پڙهه لالن لسانا، جفا ڏئي جيء کي ٿي فقر منجهه فنا. تسي تو سين توهه ڪري من آگهو احسانا. ڪڍ تون دعا، ڪڍ تون دغا دل مان، مهاپ سين ٻانها. صاحب وڻي سچ سين ٿي دانهه ديوانا. جي تسليم سين تحقيق هئا، سي ڪيئن امانا. جاڳيا جي جبار لئه سئي سمانا. فاذڪروني اذڪرڪم ڪهيو قرآنا. واشڪروا ولا تڪفرون ڪڍ تون ڪفرانا. سڀ سنواريا سپرين ڪول تو ڪنا، چڱي چئج چاهه سين مدح اي منا. تائب ٿيو تڪرار جوشا جوانا، نه لهين تون لطيف کان امن ايمانا.